यूट्यूब पे बेल आइकन को क्लिक करें और बरकाती मीडिया की हर नई वीडियो फौरी से पहले हासिल करें। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبھی احباب نو محبت نال السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قبلہ سیدی مرشدی پیر طریقت رہبر شریعت پروردائی اوش ولایت پیر سید بابا خلیل احمد شاہ بخاری صابری چشتی رحمت اللہ علیہ آپ دے عرس مبارک دی تقریب سعید تے میں تے تسی حاضر ہاں دعا کرنے کہ اللہ کریم ساڈا آنا جانا آ کے بہنا بہ کے سبحان اللہ ماشاءاللہ کہنا ہر عمل اجڑا چنگا بارگاہ الہ دے اندر مقبول ہوندا ہے اللہ تبارک و تعالیٰ انہوں قبول و منظور فرما کے ساڈے سب دے واسطے آخرت نو ذریعہ نجات پائے اور دعا گو ہاں جناب سید پیر طریقت راہبر شریعت قبلہ سیدی مرشدی محمد اقبال شاہ صاحب زیدہ مجدہو آپ دی لمبی صحت والی تندرستی والی زندگی دی دعا سی کرنے ہیں کہ اللہ کریم نے سادات کرام دا سایہ ساڈے سراں تے تادیر قائم دائیں فرمائے تو جنہاں وی اس آستانے نال محبت کردے ہو جنہاں وی پیار جنہاں کردے ہو وہ پیار دا ذرا اظہار کردیا ہویا کریم آقا دی بارگاہ دے اندر جھوم جھوم کے درود و سلام دا نظرانہ پیش کرنا ہے کوئی زبان خاموش نہ رہے محبت نال اپنی اپنی حاضری سنا خانہ دے اندر اور اپنی اپنی حاضری کریم آقا دی ذات تے درود پڑھ کے پیش کرو محبت نال پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ماشاءاللہ اللہ قادری ساؤنڈ سسٹم نو مزید ترقیاں اور بلندیاں عطا فرمائے جناب میرے بھائی محمد اشفاق سلطانی صاحب انہاں دی صحت لمبی زندگی والی لمبی زندگی دی دعا کرنے صحت والی لمبی زندگی اللہ انہاں نوں عطا فرمائے اور اللہ سب نو زندگی عطا فرمائے تے محبت نال میرے نال مل کے پڑھنا کچھ احباب نے پڑھیا ہے تے کچھ خاموش بیٹھے نے میں چاہنا کہ وہ درود پاک پڑھنے ہیں جڑے اسی مل کے پڑھتے ہونے ہاں بلغ العلا بکمالہ جنوں جنوں آندا ذرا ایک ہاتھ بلند کر کے کہے سبحان اللہ ماشاء اللہ سارے نوں آندا ہے ڈنڈی نہیں مارنی محبت نال ہاں بلغ العلا بکمالہ کشف تو جا بے جمال ہی حسن جمیع او خیسال ہی پڑھئے صلو علیہ وآل ہی صلو علیہ وآلہ میں تھا کیا مجھے کیا بنا دیا مجھے عشق احمد عطا کیا مجھے کیا بنا دیا مجھے عشق احمد عطا کیا
ہو بھلا حضور کی آل کا. جڑا جڑا سادا تے گرام دا صدقہ لنگر کھاندا ہے اُدھر بھلا بھی مانگ لوے انہاں دا. ہو بھلا حضور کی آل کا. کیوں کہ ایسی جت ہوئی کھیڈاں کھیڈ دے دی ہن دل کردا اے سب کچھ ہار دیواں اپنے آقا دی کرم نوازیاں دا صدقے ہو کے صدقہ اتار دیواں تے جڑا بخشیا مینوں مقام سیدا اس مقام نو کیویں وسار دیواں میرا بس چلے دو جہان سجے میں حضور دی آل تو بار دیواں. ہو بھلا حضور کی آل کا مجھے جینا مرنا ہمیں جینا مرنا سکھا دیا بالغل اولا بکمال ہی کشف دو جا بے جمال ہی حسن جمیو خسال ہی صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ. فرمائش کے مطابق میں پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ کا لکھا ہوا کلام چند اشعار پیش کروں گا بھائی اشفاق صاحب کی فرمائش کے مطابق.